آخرین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما می شود. شالو گلخوجه هستم. سلام. نخست توجه کنید به سرخط موضوع امروز 17 می. تاجیکستان و قرقیزستان در پی مذاکرات شهروندان بازداشت شده در مرز را عوض کردند. جمالالدین نعمتزاده را برای نواری جنجالی به صحبت دعوت کردند. کمیته دین گفت حالا او در بیمارستان است. به دو شرکت هوایی روسی اجازه پرواز ندادن مقامات تاجیک باعث درماندن و آواره شدن صدها مسافران در فرودگاه‌های دوشنبه و خوجند شده است. مقامات تاجیکستان و قرقیزستان روز 17 می شهروندان در مرز بازداشت شده یکدیگر را عوض کردند. گروگانگیری و بعداً تبادل آنها در حال صورت گرفت که این صبح قایر رسولزاده نخست وزیر تاجیکستان به منطقه‌های نزد سرحدی اسفره سفر کرده بود. همکارم عبدالله اشورов تحولات اخیر در مرز تاجیکستان و قرقیزستان را پیگیری داشت و حالا با ما در استودیو قرار دارد. عبدالله سلام، خوب گروگانگیری در کجا و از کدام جانب شروع شده است؟ شهلا، با ادعای مقامات تاجیکستان گروگانگیری را نخست ساکنان قرقیزستان شروع کردند. صبح امروز ساکنان اقصای قرقیزستان دو شهروند تاجیکستان را که با مسافرکشان گازل حرکت داشتند سنگسار نموده از راه باز داشتند. یک ساکن دیگری هم که شاهد این حادثه می شود به یاری آنها شتافته است. ساکنان قرقیزستان این سه نفر را بازداشت نموده به مقامات انتظامیشان سپاریدند. اینجا یادآور می شوم که راهی معمولی روای ساکنان واروخ به خواجه اعلی و اسفره از طریق اقصای می گذرد و عبور و مرور آنها از این راه هر روز صورت می گیرد. دفتر مطبوعاتی حکومت بادکند قرقیزستان هم بازداشت شدن شهروندان تاجیکستان را تصدیق کرده گفته است تاجیکستان هم 3 ساکن قرقیزستان را دستگیر کرده است. اما مقامات تاجیکستان میگویند تنها 2 نفر قرقیز تباران را با ماشین که از راه تاجیکستان میگذشتند نگاه داشته بودند. حالا وضعیت چگونه است عبدالله؟ آیا گروگانها رها شدند یا نه؟ بله شهلا، مقامات دو جانب وارد مذاکرات شدند و تا این لحظه ساکنان گروگان افتاده از دو جانب تبادل شدند. 3 نفر بچهای ما اندازه فردوبار زلوجدی که گرفته همون خودی اقصایشانده. باز 3 نفر قرقیزایی همون با تریتوری مو دست بغرد دیگه که از زلوجدی که اولوش کرگی اولوش دیگر فهمی کریانو اولوش کریا. پس از گروگانگیری ها به گفته ساکنان رواها به جماعت واروخ تاجیکستان نیز حدود 1 ساعت قطع و پس از مذاکرات ماموران کارهای داخلی دو کشور گشوده شده است. این حادثه در زمان اتفاق افتاد که سروزیر تاجیکستان قاهر رسولزاده به منطقه های نزد سرحدی با قرقیزستان رفته است. سخنگوی حکومت شهر اسفره گفت نخست وزیر از محله خواجه اعلی و جماعت سامانیان دیدن کرد که روز 29 اپریل شاهد زد و خورد مسلحانه بودند. به گفته او مقامات تصمیم دارند که تا 6 ایون امسال منزل‌های آتش گرفته ساکنان را در منطقه‌های نزد سرحدی برقرار کنند، ولی او پیوند حادثه‌های روز دوشنبه را با سفر نخست وزیر رد کرد. تشکر عبدالله برای صحبت. من خاطررسان میکنم که نیزو در مرز تاجیکستان و قرقیزستان روزهای 28 و 29 اپریل رخ داد. مقامات تاجیکستان گفتند در جنجال اخیر مرزی 19 کس کشته و 87 تن زخمی شدند. جانب قرقیزستان اعلان کرد که در این حادثه 189 شهروند آن کشور مجروح گردیده 36 کس جان باخته است. مسئولان کمیته دینی تاجیکستان میگویند نمایندگان آنها در ناحیه رودکی به تحقیق رفتارهای بحث برانگیز سرخطیب ناحیه مذکور آغاز کردند. ساکنان دهه دریاباد گفتند جمالالدین نعمتزاده پسر مفتی سابق امان الله نعمتزاده در صحن مسجد آنها را دشنام داد.
талошҳо барои тамос бо Ҷамолиддин Неъматзода то ин дам бенатиҷа буд. ба қавли пайвандон ӯро намозгузорон асабӣ карданд. Афшини Муқим сухангӯи кумитаи дин гуфт Неъматзодаро баъди мураххас шудан аз бемористон муҳокима мекунанд. номи Ҷамолиддин Неъматзода аз соли 2014 пас аз баҳси ӯ бо рӯҳонӣ шинохта Эшони Нуриддин расонаӣ шуда буд. Неъматзода он вақт ба Эшони Нуриддин иҷозат надод ки дар масҷиди зери назари ӯ намози ҷаноза хонад. хонаводаи як ҷавон дар ноҳияи Восе дар нисбати кормандони комиссарияти ҳарбӣ ба додситони низомӣ шикоят карданд. ба иддаои онҳо тариқи сарбозшикор ба артиш бурдани фарзандашон ки бемории рӯҳӣ дорад боиси хуруҷи маризии ӯ шудааст. ҳоло бояд гурӯҳе аз пизишкон бемор ва ё солим будани ин ҷавони даъватшударо мушаххас кунад. тафсилот дар гузориши Маҳмудҷон Раҳматзода. ҷавони 22-солаи муқими Кӯлоб Валиҷон Шариповро 10 рӯзи пеш дар ноҳияи Восе тариқи сарбозшикор ва ё аблава ба артиш бурдаанд. вале волидайни Валиҷон иддао доранд ки ӯ бемории рӯҳӣ дорад. ҳоло Валиҷон на дар сафи артиш балки дар бемористони рӯҳии ноҳияи Рӯдакӣ бистарист. се касали хабаргирӣ рафта як кушнуш касал буд амуро хабар гирифт вайхонаи ҳаму баромад ки ҳами аблава хел қапидан мақсад боркам бурданаш военкомати Восе авҷа духтурша гузарондан уҷа ҳамаша будкан баъд дамуҷа занг монзан ки ам хел ту дар тақайбдан амиҷа мондагия баъд мо рафтем. пас аз бистарӣ шудани Валиҷон Шарипов волидайнаш алайҳи кормандони комиссарияти ҳарбии ноҳияи Восе ба додситони ҳарбии минтақаи Кӯлоб шикоят бурдаанд. дар додситонӣ гуфтанд ки аз пай таҳқиқи ин ҳодиса шудаанд. қарор аст барои арзёбӣ оё он ки Валиҷон аз назари зеҳнӣ маълул аст ё на як комиссияи пизишкон таъсис шавад. қилғанда диданд гидроварданаш комиссия гузарондан чикор кан намедонам ишқилиб сари қатъи гвардия миллӣ партанаш уҷа як шаб истод сари бо оварданаш военкоми вилоят овардан иҷа монданаш қабул накану бо чанд балнисаga роимон кан қабул накард мегӯяд бемори мо нест. ҳоло ба гуфтаи волидайн Валиҷон зуд беҳуш мешавад. онҳо мегӯянд ҳамин беморӣ будааст ки Валиҷон Шарипов дар коллеҷи вазорати дифоъ дохил шуда натавонад. волидайни Валиҷон мегӯянд онҳо зидди хидмат кардани писарашон неистанд, вале бемор будани ӯ ва ташхиси дуруст нашудан ҳангоми ҷалб ба хидмат онҳоро маҷбур кардааст ки садо баланд кунанд. вале дар комиссарияти ҳарбӣ ва комиссияи ташхиси даъвати ҳарбӣ гуфтанд ки онҳо Валиҷонро аз ташхис гузарондаанд ва ташхис собит карда буд ки ӯ солим аст. ин бори аввал нест ки тариқи сарбозшикор ё аблава ҷалб кардани сокинон дар ноҳияи Восе расонаӣ мешавад. дар Тоҷикистон ҳар сол ду бор фасли баҳору тирамо ҷавонони аз 18 то 27 соларо ба артиш даъват мекунанд. мақомот аз бештар шудани сафи ихтиёрони хидмат дар артиш мегӯянд, аммо сокинон аз афзун шудани мавридҳои сарбозшикор. шумо барномаи хабарии радиои озодиро тамошо доред. бо вуҷуди он ки аз 1 апрел расман ба парвозҳои доимӣ байни Душанбеву Москав иҷозат дода шудааст ва баъзе аз ширкатҳои русия ҳам ба парвозҳои чартерӣ идома медиҳанд, аммо мавзӯи сафар ба Русия ҳамоно мушкили доғ боқӣ мемонад. гаронӣ ва камбуди билетҳо аз як тараф ва лағви бидуни шарҳи парвозҳо ки баъзе рӯзҳо шоҳиди он ҳастем, садҳо нафарро саргардон кардааст. ба мисли қаҳрамонҳои гузориши ҳамкорони мо Алишер Зарифӣ ва Шаҳлои Абдулло ки мегӯянд чанд рӯз ба ин тараф аз интизорӣ дар фурудгоҳҳо хаста шуданд. ин мусофирон дар фурудгоҳи шаҳри Душанбе дармондаанд. онҳо як ҳафта боз наметавонанд ба шаҳрҳои гуногуни Русия сафар кунанд. аксари онҳо аз ширкати ҳавопаймоии Северни Ветер чипта харидаанд ва мунтазири парвози ҳавопаймоанд. 11 шаб омадагем ина то ҳозир инҷа даем. агар 30 нафара парси 30 совет мегири ягон чи аниқша намегӯяд. фақат ваъдашон мегӯяд ки ирӯз мешав пага мешав, ирӯз мешав пага мешава. ин ҳамҷода гаштем. ягон ток нест, ягон кас ягон чи аниқ намегӯяд.
баъзе аз мусофирон ки аз минтақаҳои дурдаст ба Душанбе омаданд, аз он нигаронанд ки ҳар рӯзи монданашон дар фурудгоҳ ба вазъи молии онҳо зарба мезанад. چه خواهیم مودا اینجا؟ خود ما ایسینی کالخزوت آماده کردیم اکم دو روز اونجا خواهیم. دینه آجو کوارتر رفتیم خواب کردیم. ساعت سمی دادیم خواب کردیم. سه باشید بیلیت الیشکینی میرم، کاغذ دکتر الیشکینی میرم. این چند سم راه کیلو میشوه، چند خجر از خود میشوه نیست. یگان کس جوابگر نیست دهی. بیو برا الیشکی بیو. تمام. پس از آن که پرواز هواپیما سری وقت صورت نگرفته است، مسافران مجبور شدند دیگر باره معلوماتنامه تشخیص کووید 19 را دسترس کنند. وعده دادن که همین جایی که هست همین چیه همین خودش اینا همین احوال میره ایش به سومه مقصد ما را گرفتگیم گفتن که 100% ما جواب میگیم ما اینا رفتیم که گفتیم اینا نقش هست 150 سوم ما سوم خریدیم کراتاشان گرفتیم بله از کجا گرفتیم احوال تو ما وعده دادن که دوم کراتاش به سوم که ما уже 330 سوم هم دو کاغذم و الکه را از خود کردیم نمیگذره درون نمیگذره ایشان уже срокش گذشت نمیگو سرکش میگذره. کارجویان تاجیک پافشاری میکردند که مسئولان باید هر چه زودتر تقدیری چیپته‌های در دست داشتهشان را شرح دهند. یک روز قبل سیراج عزیزوف رهبری نمایندگی سیورنی ветер در تاجیکستان با رادیو آزادی گفت سبب بند ماندن مسافران در آن است که آژانسی آویاسیای نزد حکومت تاجیکستان به شرکت آنها اجازه پرواز نداده است. در برابر سیورنی ветер نمایندگان شرکت سیبیر میگویند با آنها نیز اجازه پرواز ندادند و این عمل باعث در ماندن صدها مسافر شده است. تو کداگی داست آژانسی خط سیرو با خط سیرو جواب مکتوب را گرداندگی مکتوب را گرداندگی نمیدونم چی حالت اینجا با وای دارد که تو همین روزا اجازه نداده. هم مسافران و هم نمایندگان این دو شرکت میخواهند آژانسی آویاسیای گراجدانی مسئله را هر چه زودتر شرح دهد. در آژانسی آویاسیای گراجدانی تاجیکستان کسی حاضر نشد که مشکل مسافران را شرح دهد. در این نهاد گفتند این نهاد رهبرشان در جای کار نیست و بدون اجازه او کسی حق ندارد در این باره صحبت کند. عین چنین مشکل در فرودگاه شهر خوجند نیز به نظر میرسد. صبح امروز صدها مسافران روسیه با خطسیر خوجند اوفا و خوجند پرم انتظار پرواز بودند. آنها گفتند که حتی با مقامات انتظامی نیز نامه دستجمعانه کرده خواهان جبران هستند. 14 число омадем ки самолет отменит шуд гуфтам переживат накунед зиқ нашавен ҳамин расхотаи ини ковида коғазаи ковида ба калла мегирад ширкат гуфтанд не ки ба калла нагирифтанд ним зиёдаша ба калла нагирифтанд. در سال گذشته پروازها از تاجیکستان به روسیه به خاطر جلوگیری از پنجشنبه کرونا ویروس محدود شده بود. صدها نفر در تاجیکستان درماندند و پس از 1 اپریل که دوباره اجازه پرواز به روسیه را دادند آنها تلاش دارند که خود را به این کشور رسانند. گرانی چیپتا و کمچینی آن نیز از مشکل‌هایی که پیوسته از زبان مسافران صدا می‌دهند. سلام، اگر خط و خبر می‌خواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش‌ها و تحلیل‌ها. چی می‌گذرد و چرا؟ دانستن فهمیدن است. زمینه یا اپ ما را بگیرید. و شفقت میرزیویف رئیس جمهوری ازبکستان روز 10 ایون به تاجیکستان سفر میکند. خبرگزاری ازیا پلوس از قبل منابعش در حکومت نوشت که سفر میرزیویف به تاجیکستان تا 12 ایون ادامه خواهد داشت. به نوشته خبرگزاری رئیس جمهوری ازبکستان در جریان بازدیدش از تاجیکستان به شهر خوجند هم می رود. منبع میگوید شفقت میرزیویف را در خوجند رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان همراهی خواهد کرد. نخستین سفر پرزیدنت ازبکستان شفقت میرزیویف به دوشنبه 9 مارت سال 2018 صورت گرفت و آغاز دوره نوی همکاری‌های میان ازبکستان و تاجیکستان دانسته شد. این مطلب آخری برنامه امروز بود. تشکر از شما بینندگان عزیز که تا این لحظه ما را همراهی کردید. خبرگزاری‌های دیگر را چون همیشه میتوانید در سامانه رادیو آزادی زیر نشانی www.azadi.org بخوانید. فراموش نکنید که فردا هم شما را در برنامه منتظر خواهیم بود. خود را احتیاط کنید عزیزان و خدا نگهداری هر یک شما.